پنجاب يونيورسٽي جي آڳر ۾ سوشالاجي ڊپارٽمينٽ جي پويان ايم جي ڪيفي تي پاڻ ويٺا آهيون. اسان سان گڏ سائين اشوڪ صاحب آهن ۽ هن وقت توهان جي سماعتن جي نظر ڪنداسين جان ڪيٽس جي شهر آفاق نظم او ٽو نائٽنگل جو سنڌي ترجمو ۽ هي ترجمو مون ڪيو آهي توهان جي نظرن ۽ توهان جي سماعتن جي نظر ڪيون ٿا. هن ترجمي جو عنوان آهي بلبل لاء نغمو، او ٽو نائٽنگل، بلبل لاء نغمو. جان ڪيٽس چئي ٿو، منهنجي دل ۾ درد ڀريل آهي. منهنجي دل ۾ درد ڀريل آهي، هڪ خوابيده سن ڪندڙ سور گڏيل آهي. منهنجي احساسن تي غم جو رنگ چڙهيل آهي، ڄڻ ته ڪو زهريلو مئي پيتل آهي. يا ته ڪو ڀنگ پيالو پي پو سوچجي. يا ته ڪو ڀنگ پيالو پي پو سوچجي ۽ غمن کي ويساري جي درياهه ۾ اوتجي. مون کي تنهنجي خوشين تي ساڙ ڪونهي ڪو، ڇو ته اسان وٽ اهڙو جڳاڙ ڪونهي ڪو. مون کي تنهنجي خوشين تي ساڙ ڪونهي ڪو، ڇو ته اسان وٽ اهڙو جڳاڙ ڪونهي ڪو. تو وٽ خوش رهڻ لاء چوطرف وڻڪار آهي، آزاد اڏامڻ لاء پوري جو پورو سنسار آهي. تنهنجي نغمي ۾ سرور جو سامان آهي، تو لاء سڪون جو سارو جهان آهي. تنهنجي نغمي ۾ سانوڻ جو مينهن آهي، تنهنجي گلي ۾ محبت جو نينهن آهي. ۽ ڪيٽس چئي ٿو ته ڪي صديون پوريو ڪي صديون پوريل پراڻو مئي جو پيالو هجي ۽ ان کي چکڻ لاء ڪو مدهوش متوالو هجي، جنهن جي پيئڻ سان نشا نرالا ٿين ۽ جوانيء سان گڏ شعور جا مزا دوبالا ٿين. ۽ ڪيٽس چئي ٿو ته چوطرف گل و گلزار ۽ وڻڪاري هجي، لوڪ گيتن جو مزو، رقص جي بهاري هجي ۽ ڏکن جي شراب جا پيالا پر هجن. سوري ڏکڻ جي شراب جا پيالا پر هجن ۽ ڏات ديوي جا سنواريل سر هجن. جام ڪناري تائين ڀريل کپي ٿو. ڪيٽس چئي ٿو جام ڪناري تائين ڀريل کپي ٿو، منهنجي گلابي چپڙن سان مليل کپي ٿو، اهڙي مئي پي پو مدهوش ٿجي. اهڙي مئي پي پوء مدهوش ٿجي ۽ پوء ڪنهن دنيا جي درد کان بيهوش ٿجي ۽ ڪنهن اڻ ڄاڻتل ديس ڏي اڏار ڪجي ۽ بلبل جي آزادگيء سان لامار ڪجي. ڪيٽس لکي ٿو، هن وجود جي وزن کي مٽايان مان. هن وجود جي وزن کي مٽايان مان، قطرو قطرو ٿي پاڻ وڃايان مان. تون ته خوش رهين ٿي وڻن جي قطار ۾، تون ڇا ڄاڻين اسان آهيون ڪهڙي آزار ۾. ٿڪاوٽ آ، بخار آ، سور هن، غم جا آثار هن. ٿڪاوٽ آ، بخار آ، سور هن، غم جا آثار هن. شڪايتون، تڪليفون ۽ ڏکن جا انبار هن. ڪي چئي ٿو شڪايتون، تڪليفون ۽ غمن جا انبار هن. ڪي مرگهيء جا ماريل پوڙها ۽ بيمار هن. جوانيون لٽل، سور سٽيل ڌار هن ۽ مٿان موت جا بي رحم لامار هن. ۽ ڪيٽس چئي ٿو ته سورن بنا ڪو چارو ناهي، اکين ۾ نااميديء جو مانارو آهي، حسن به هت پنهنجو قدر وڃائي ٿو ۽ ڪير به آزاديء سان نه ڳائي ٿو، محبت به اڪثر زوال پذير آ هتي، تنهنجي رنگن ۽ آزادي جو نه نظير آ هتي. هاڻي ڪيٽس نائٽنگل کي بلبل کي ڏسي ڇا ٿو چئي؟ چئي ٿو هل هل ته پري تائين توسان اڏار ڪيان. هل هل ته پري تائين توسان اڏار ڪيان، پاڻ کي مئي جي ديوتا ۽ ان جي ساٿين کان ڌار ڪيان، بس ڏات جي ديويء سان پاڻ کي شمار ڪيان ۽ ان جي آشيرواد سان اظهار ڪيان. ڀل ته دماغ سست ۽ ٿڪل هجي، پنهنجي پرواز جو ميلو متل هجي، توسان گڏ آهيان ته ڪا پريشاني ناهي. توسان گڏ آهيان ته ڪا پريشاني ناهي، رات جي ڪارنهن جي به ڪا نشاني ناهي. جتي چنڊ جي ديويء جي حڪمراني آهي، سندس غلام تارن کي جاوداني آهي، پنهنجي دنيا ۾ ته اوندهه جو راڄ آ. پنهنجي دنيا ۾ ته اوندهه جو راڄ آهيون، روشني لاء به چنڊ ستارن جا محتاج آهيون، تنهنجي دنيا روشن ۽ سجايل، اسان وٽ سڀ انڌيري ۾ وڃايل. ۽ ڪيٽس چئي ٿو، سوين گلن کي ڏسڻ کان به عاري آهيان. هي سوين گلن کي ڏسڻ کان به عاري آهيان ۽ وڻن جي واس وٺڻ کان به لاچاري آهيان. پر پنهنجي تخيل ۾ سارا رنگ پسان ٿو ۽ هر موسم جي گلن جو واس وٺان ٿو. هر موسم جي گلن جو واس وٺان ٿو. ڇٻر، گل، گلڙا، گلاب، چنبيليون، موتيا، مگرا، رابيل، وڻ، رنگ رنگيليون، سرهاڻ سان مهڪيل کيت ۽ ٻنيون ٻارا، بهار جا وڻندڙ سڀ دلڪش نظارا، خوشبو، عطر، گلاب، مينديء جي مهڪ، وڻن لاڻين ۾ چتون جي چهڪ، ڪيڏا سندر پيارا نظارا آهن. اسان کي رڳو مونجهارا ۽ ويسارا آهن. ڪيٽس چئي ٿو، ڏس، مون به ڪڏهن اڌوڪو پيار ڪيو هو. هاڻي ڪيٽس پنهنجي پيار جي باري ۾ ٻڌائي ٿو، چئي ٿو، ڏس، مون به ڪڏهن اڌوڪو پيار ڪيو هو ۽ ان جي لاء مرڻ جو به اظهار ڪيو هو. ان لاء مون سهڻا سهڻا گيت لکيا، ڪيترائي نغما ۽ لفظ پريت لکيا، پر اڄ تنهنجو نغمو مون تي طاري آ ۽ بي موت مرڻ مون لاء خواري آ. اڌ رات جو خاموشي ۽ سڪون سان مرڻ جو خيال تنهنجي سهڻي سنگت ۾ لڳي ٿو محال. اگرچه تنهنجو نغمو لازوال ۽ بي مثال آهي پر مون کي الائي ڇو ٿو لڳي ته موت جو تال آهي. تنهنجي نغمي ۾ ڪمال بهاري آ پر مون تي زوال جو خوف طاري آ. ۽ آخر ۾ ڪيٽس چئي ٿو ته تون موت کان آزاد امر پرندو آهين. تون موت کان آزاد امر پرندو آهين، تون اسان وانگر روز نه جيئندو مرندو آهين، توکي ته پنهنجي پيڙهيء جون به چنتائون ناهن، رات جون روزانه مستانه صدائون آهن، بادشاهه ۽ ان جا واٺا صدين پڄاڻا، بادشاهه ۽ ان جا واٺا صدين پڄاڻا، تنهنجي نغمي مان سور وٺندا هئا، آئون ٿو ڄاڻان، پنهنجي گهرن کان دور هر دور جا مسافر ماڻهو، اجڙيل، وڃايل، پرديسي، بي واهر ماڻهو، وقت جي پيڙائن ۾ تنهنجو آواز ٻڌي، سريلي سر ۾ تنهنجي نغمي جو ساز ٻڌي، ٽڙي پوندا هئا سمنڊ جي جهاڳ جيان ۽ ڌارين ڌرتين تي به خوش رهندا هئا ماڳ جيان. ڪيٽس چئي ٿو ته دوري ۽ پرديس ڪنهن گهنٽيء جو آواز آهي. دوري ۽ پرديس ڪنهن گهنٽيء جو آواز آهي ۽ غور ڪيان ٿو ته ڄڻ تنهنجو ڪو ساز آهي. خدا حافظ بلبل، اسان جي تخيل کي پرواز آهي، اسان کي پنهنجي وهم ۽ امنگن تي ناز آهي. تنهنجي هن پرسوز نغمي کان موڪلاڻي آهي. لڳي ٿو ته پنهنجو پنهنجي ساٿ جي پڄاڻي آهي. ڪنهن ٽڪريء جي چوٽيء تي گهراين اونهاين ۾، ڪنهن ٽڪريء جي چوٽيء تي گهرين اونهاين ۾، صدا تنهنجي سڻجي ٿي وادين جي گهراين ۾. وهم هو، گمان هو يا ڪو جاڳ جو خواب هو. وهم هو، گمان هو يا ڪو جاڳ جو خواب هو. ڪوڪ ائين گم ٿي ڄڻ دوکو هو سراب هو. پريم لو لو زنده باد.